بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا، قائدا وناصرا، دليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وآل محمد وعجل لفرجهم. محمد، میں وہ سرکش ہوں، میں وہ سرکش ہوں، کبھی آتا نہیں جو زیر دام۔ میں وہ سرکش ہوں، کبھی آتا نہیں جو زیر دام۔ میں نہیں کرتا کسی سلطان دنیا کو سلام۔ میں نہیں کرتا کسی سلطان دنیا کو سلام۔ ہاں مگر نام حسین ابن علی آ جائے تو میں غلام ابن غلام ابن غلام ابن غلام۔ اسے تھوڑا جیہا ارتھ آندا پیا، تھوڑا جیہا ارتھ آندا پیا اس دے وچ۔ کوئی اتے بنھ ݙیو اگر ہے تہاݙے کول رومال وغیرہ۔ ہک صلوات بآواز بلند پڑھو۔ ولا وی ہک صلوات پڑھو۔ بسم اللہ۔ 21 صفر کیڑھی جگہ ہے؟ وستی؟ اچھا، وستی ٹاہلی۔ اچھا، اچھا، بسم اللہ۔ بس جاہ دا نام میکوں سمجھ نہیں پیا آندا، او آپ ݙسائی ٻیٹھے۔ تے بشرط زندگی۔ وستی ڈھن۔ اچھا، وستی ڈھن۔ انشاءاللہ بشرط زندگی 21 صفر 2 وڄے بشرط زندگی حاضری ہوسی۔ باقی مولا دے مداح خوان ہوسن تے بشرط زندگی اساں وی حاضری ݙیسوں۔ اچھا، زکریا یونیورسٹی دے سامݨے 27 صفر، انشاءاللہ بشرط زندگی او وی پڑھسوں۔ بھائی جان، ایندی تھوڑی ایکو گھٹ کرو تے صرف آواز کھولو جو میݙے ڳلاں دی سمجھ آندی رہے۔ میں ہݨ تھوڑا جیہا شاعری والے پاسے رخ کراں۔ ہک صلوات پڑھو سارے رل کے۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی۔ اے عرش معلیٰ تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اب توجہ کرو سارے۔ مہربانی سائیں، مہربانی۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی۔ اے عرش معلیٰ تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اور ہک مصرع سامݨے آ ڳئے، ذرا لطف گھنائے۔ اے عرش معلیٰ تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں، اور سلیمان کبھی جبریل کبھی، سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ توجہ جناب، مہربانی سائیں۔ سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں، اور قرآن بدل سکتا ہی نہیں، قرآن بدل سکتا ہی نہیں، ہے اس کی محافظ ذات جلی۔ جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ ہاں، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں، اور تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں۔ تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں۔ اے جنگ جمل، ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔ مہربانی سر۔ اے جنگ جمل، ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔ اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت۔ میں ہݨ تھوڑے جیہے تلے قصیدے دی زمین پیا بݨینداں، کیونکہ مومنین اکٹھے ہوندے پئے، سارے اکٹھے ہو ونڄن تاں میں سوزی اٹھینداں، ہک ہی قصیدہ پڑھݨے۔ سمجھ آندی پئی؟ ہک صلوات پڑھو سارے رل کے۔ وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ یہ جا نماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ علی نے سمیٹا ہے خود کو ایک نکتے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ حیدری۔ علی نے سمیٹا ہے خود کو ایک نکتے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ اور علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، انہیں خبر ہے کہ اکیلا سفر نہیں ہوتا۔ آؤ جناب، اٹھو بھائی۔ دعا ہے وارث کائنات میرے بھائی دا اہتمام اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بابا تہاݙا ہݨ ہو ڳیا سارا سلسلہ۔ میرے بھائیاں دا اہتمام کربلا والے قبول فرماوے۔ پوری وچھائی سائیاں دی بارگاہ وچ قبول ہووے۔ او گھر وسن جتھاں سائیاں دا تذکرہ ہوندا ہے۔ او لوک وسن جیڑھے بادشاہ دا ذکر کرن۔ امام حسین بادشاہ دی عزاداری دا سلسلہ انہاں گھراں دے وچ جاری و ساری رہے۔ دعائیں مستجاب ہوون۔ او جائیں وسن جتھاں سیداں دا تذکرہ ہوندا ہے۔ او لوک وسن جیڑھے بادشاہ دا ذکر کرن۔ تاں ٹائم ضائع کرݨ دی کوئی گنجائش ہے ہی کوئی نہ۔ ہک قصیدہ پڑھݨے جو ڈھیر سارے حکم ہن، تے قصیدہ سائیں منظور دا۔ واقعہ ہک سخی دا پڑھداں، ولی تے ابن ولی دا پڑھداں، ایمان تازہ کرݨ دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھداں۔ تھوڑا جیہا بھائی جان دا آواز کھولو ہݨ۔ انہاں سارے مائیکاں دا تھوڑا تھوڑا آواز کھولیسو۔ اپݨے بادشاہ پیر امیر دی تعریف۔ میکوں شاعر دا تاں نہیں پتہ کون ہے، لیکن جئیں لکھا ہے، قطعہ بڑا کمال لکھا۔ او آہدے کہ جتھاں وی کہیں محفل اچ، کہیں مجلس اچ کوئی مومن موالی حبدار میݙے پیر علی دے ناں دا نعرہ لواوے، مومناں کوں ݙسایا کرو کہ انہاں واسطے واجب نہیں بلکہ اوجب ہے کہ نعرے دا جواب سارے ݙیون۔ اس دی وجہ اے ہے کہ نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے، نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے۔ کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ عرض کیتا ہے، جیڑھا نہیں علی علی کردا ہو، جیڑھا نہیں علی علی کردا، جیڑھا نہیں علی علی کردا ہو، جیڑھا نہیں علی علی کردا، جیڑھا نہیں علی علی کردا۔ تھوڑا آواز کھولو بھائی جان۔ جیڑھا نہیں علی علی کردا، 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 جیڑھا نہیں علی علی اچھا۔ کردا۔ ہاں، سجدے او بھاویں کدی سر نوں نہ چاوے، جبل سوہݨے دے راہ رب چ لٹاوے۔ صفا مروہ دے وچ بھاویں مر جاوے، جنت دی خوشبو نہیں سنگھ سکدا، جیڑھا نہیں علی علی کردا، جیڑھا نہیں علی علی کردا۔ سلامت رہویں۔ تھوڑا جیہا سوزیاں والے مائیکاں دا بھائی جان آواز کھولو۔ تہاکوں یاد ہوسی، ہک ہندو مجلس کریندا ہئی اور اس دے اتے مسلماناں سوال کیتا کہ توں نہ شیعہ نہ سنی، کلمہ ہی نہ پڑھدا تے گھر دے وچ بتول دے پتر دی پھوڑی وچھائیں۔ بھائی جان، اوں اعتراض کرݨ والے دے ہتھ دے وچ ہتھ چا پایا۔ اس آکھیا، تیݙے اس اعتراض دا جواب اتھاں نہیں، میݙے نال جل، میں تیکوں اپݨی حویلی دے دروازے تے ݙیساں۔ اپݨے گھر دے دروازے تے گھن آیا، اس آکھیا، ہݨ سوال کر۔ اس آکھیا، اگر کلمہ نہیں پڑھدا تاں وت مجلس کیوں کریں؟ اوں آکھیا، ٹھیک ہے، میں ہندو ہاں، میں کلمہ نہیں پڑھا، لیکن مجلس میں ایں واسطے کرینداں، جݙاں شام ویلے میں اپݨے گھر داخل ہونداں، میکوں پتہ تاں لڳ ویندے نا جو سامݨے میݙی دھی ٻیٹھی ہے۔ میکوں پتہ لڳ ویندے میݙی بھیݨ، اے سامݨے میݙی ماں ٻیٹھی ہے۔ اس ہندو آکھیا، پہچان میکوں علی اکبر دے بابے ݙتی، تے مجلس کرا کے میں حسین دے قرضے ودا لہینداں۔ اور اسے ڳل کوں سائیں منظور مصرعے دے وچ بیان چا کیتا، شکر ادا نہیں ہو سڳدا پاک علی دے پتراں دا۔ شکر ادا نہیں ہو سڳدا پاک علی دے پتراں دا۔ سانوں پہچان ہے رشتیاں دی، اے احسان ہے سیداں دا۔ سانوں پہچان ہے بابا توجہ۔ اے احسان ہے سیداں دا۔ ہاں، اے ساݙی ماں ہے، اے ساݙی بھیݨ ہے، اے ساݙی ماں ہے، اے ساݙی بھیݨ ہے۔ پتہ نہیں ہوندا حسین نوں کسے ڳل دا، جیڑھا نہیں علی علی کردا، جیڑھا نہیں علی علی کردا۔ مل کے بابا، مل کے حیدری۔ سدا سلامت رہو، آباد رہو۔ سارا ݙینہہ مجلس ہوندی رہی ہے۔ ہک شعر وچ سائیں منظور ایسا لکھا ہے، اور میں کوشش کراں جناب کوں سݨواواں بھئی جیڑھا اڄ آلی مجلس کوں ٻنے لا ݙے۔ درجات بلند ہوون سائیں منظور دے۔ او پڑھدے ہن کہ میں کئی کئی گھنٹے جلوس دے وچ کھڑ کے ماتمیاں کوں اڳ تے ماتم کریندا ݙٹھے۔ مصرع پڑھاں نہیں، تہاݙے دل آلی ڈائری تے لکھ کے ونڄاں۔ اور مسلسل سائیں منظور پڑھدے ہن کہ میں دید رکھی ماتمیاں دے پیراں آلے پاسے۔ میں ݙیہدا رہیاں، ݙیکھاں علی اکبر دے ماتمی اڳ تے جو کھڑن تے مرثیے پئے پڑھدن، ݙیکھاں اڳ کہیں ماتمی کوں نقصان ہی ݙیندی ہے یا کوئی نہ۔ اور انہاں کہ مسلسل کئی کئی گھنٹے ݙٹھا ہے، ماتمی اڳ دے اتے کھڑ کے نوحے پڑھدے رہے اڳ دے اتے، تے اڳ کہیں ماتمی کوں کوئی نقصان نہیں ݙتا۔ انہاں آکھے اتھائیں جلوس دے وچ سائیں منظور آکھے میݙے ذہن دے وچ خیال آئے، اسے کوں شعر دے وچ ڈھال ݙتا ہے، سائیں نوں پتہ نہیں کسے ہور ڳل دا، ماتمی ہے جیڑھا میرے شاہ دے گھر دا۔ سائیں نوں پتہ نہیں کسے ہور ڳل دا، ماتمی ہے جیڑھا میرے شاہ دے گھر دا۔ دوزخ دے کولوں ذرا نہیں او ݙردا، سر سیداں دے بوہے جنہیں دھریا۔ بھائی پورا مجمع توجہ۔ سر سیداں دے بوہے جنہیں دھریا۔ ہاں، ماتمی نے دسیا اڳ تے کھلو کے، ماتمی نے دسیا اڳ تے کھلو کے، دوزخ دے وچ بس اوہو سڑدا، جیڑھا نہیں علی علی کردا، جیڑھا نہیں علی علی۔ میݙی طرفوں آکھیں ظافر کوں، میݙی طرفوں آکھیں ظافر کوں، تے شالا ہووی خوشی نصیب، تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات، حالات عجیب۔ صدقے، صدقے بابا، بسم اللہ۔ سائیں تہاݙا پرسہ قبول فرماوے۔ اچھا، جوانی ماݨے۔ تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات، حالات عجیب۔ میݙے امام ہک ڳل ہور وی کیتی ہے۔ آباد رہن۔ سید آہدے میکوں وچ کربل دے کر ڳئی ہے، تے عباس دی موت غریب ہے۔ ہاں، میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز، نماز قریب۔ بسم اللہ۔ تہاݙے پتراں دے شہر ہووے۔ مت پڑھا۔ ہاں، میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز، نماز قریب۔ سلامت رہویں۔ سلامت رہو۔ چونکہ اوں بادشاہ دی شہادت پڑھݨی ہے۔ کربلا دے وچ ترائے لاشاں ایہو جہیاں ہن جنہاں دا وارث بݨا ہی کوئی نہیں، جیندے وچوں ہک لاش مظلوم امام حسین دی، ݙوجھا میݙے امام دا سوہݨا پتر علی اکبر، تے تریجھا بی بی the چن علی اصغر۔ انہاں ترائے لاشاں دا کربلا اچ وارث کوئی نہیں بݨا۔ ٻہوں لمبا مضمون ہے، کوئی اتنا زیادہ میرا ارادہ نہیں میں لمبی مجلس پڑھاں، کیونکہ میں صدقے تھیواں، بزرگ پڑھدے ہن کہ جتھاں جتھاں کوئی لتھا ہے، لاشاں دفن کرݨ تاں دور رہ ڳیا، لاشاں سدھیاں ہی کہیں نہیں کیتیاں۔ اور کون دفناوے ہا؟ کیونکہ ہمیشہ دفن قریبی رشتہ دار کریندن۔ مثلاً ہک مثال چا ݙیواں، وسیب وچ بزرگو کوئی فوتگی تھی ونڄے، تے جݙاں تساں اساں پرچاوݨ واسطے ویندے ہیں، اگر کوئی اچے ویݨ کر کے روندا پیا ہووے تاں پچھݨا نہیں پوندا جو کون ہے۔ او ونڄݨ والا کوں اندازہ تھی ویندا ہے بھئی اے جیڑھا اچے ویݨ کر کے روندا پیا، ایندا کوئی قریبی رشتہ دار ہے۔ اچھا، تے اگر کوئی آکھے بھئی تساں ٻاہو تے میں وینداں قبر بݨوینداں، وت وی اندازہ تھی ویندا اے کوئی قریبی ہے۔ اگر کوئی آکھے میں کفن گھنݨ وینداں، اے میں چھوٹے ٻچیاں دے سمجھاوݨ دی خاطر پیا آہداں جو کل کوئی نہ عزاداری سنبھالݨی، ورنہ بزرگاں اچ کیڑھی تشریح کرݨی۔ اس دا مقصد ہے کہ ہمیشہ دفن قریبی رشتہ دار کریندن۔ تے درجات بلند ہوون امیر افضل راکڑ دے۔ او پڑھدن، مومنو، ݙاہویں دی دیگر مظلوم حسین کوں کون دفناوے ہا، جو حسین دی ماں دا نہ کوئی بھرا ہئی تے نہ کوئی بھیݨ ہئی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تیݙے پتر جیون جوانیاں ماݨے۔ میݙی کوشش ہے ݙو ترے روایتاں پڑھ کے ݙو تے میں مرثیے پڑھساں، جو ٻاہر بادشاہ دی سواری انتظار دے وچ ہے۔ کوئی زیادہ لمبی مجلس نہیں۔ حسین کوں کون دفناوے ہا؟ اور میں ہݨ تیکوں کیویں ݙساں جو علی اکبر دا بابا زخمی کتنا ہئی۔ چھیویں امام دے گھر دے وچ ہک مجلس ہوندی پئی ہئی، ہک ذاکر پیا پڑھدا ہئی۔ تے مجلس دے وچ ہک مومن اٹھی کے امام تے سوال کیتا، مولا تساں اپݨے ݙاݙے دے آپ ذاکر بݨو، تے تساں ساکوں ہک ڳل دا جواب ݙیو جو ݙاہویں دی دیگر تہاݙے ݙاݙے کوں زخم کتنے ہن؟ تے جواب دے وچ امام فرمایا کہ ݙاہویں دی دیگر میݙا ݙاݙا اتنا زخمی ہئی کہ اگر سامݨے کھڑ کے ݙیکھو ہا تاں کنڈ آلے پاسے آندا ہویا بندہ ہی نظردا ہئی۔ اور اے بسم اللہ، اے اسے روایت کوں سائیں پراݨے ذاکر ڈھال کے پڑھدے ہن ادب نال کہ لمے دی ہوا ابھے پئی گزردی ہے۔ ابھے دی ہوا لمے، اسے روایت کوں ڈھال کے پڑھدے ہن۔ اور کروڑاں ہا سلام ہن نگران امامت بی بی۔ اے جیڑھا، کیونکہ ہݨ چہلم دا مہینہ ہے نا، عزاداراں دے کالے کپڑے، چپے چپے تے جلوس، علم، تقریباً تقریباً ولا چہلم وچ محرم والا ماحول ہے۔ اس توں ثابت ہوندا ہے کہ او بھیݨ واپس ولی ویندی ہے۔ جیں بھرا نال وعدہ کیتا ہے کہ اوں ویلے ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی تے بھرا بھرا ہوسی۔ 11 دے دیگر مقتل جو وعدہ کر کے نہ ٹرے، بسم اللہ کراں، بسم اللہ، بسم اللہ، میں لکھ دفعہ پڑھاں۔ جݙاں بھیݨ بھیݨ ہوسی تے بھرا بھرا ہوسی، کوئی تھوڑے حوصلے والی بی بی تاں نہیں۔ نگران امامت بی بی آکھا ڳئے نا؟ نہیں، میں نہ سمجھا سڳا۔ بابا، اے 10ویں کوں پیشی ویلے، جݙاں میݙا مولا آخری وداع کرݨ آئے ہن خیام دے وچ، تے ݙو امام وی تاں موجود ہن نا خیمہ دے وچ، چوتھا تے پنجواں امام، ݙو اماماں دی موجودگی دے وچ علی اکبر دے بابے آکھائی کہ ہݨ تک جیڑھی جیڑھی چیز دا میں نگران ہم، میݙے بعد نگران توں ہیں۔ اور تیکوں اے ݙساں جو کیݙے حوصلے دی مالک بی بی ہے۔ بھرا کتنے کٹھے؟ 9۔ گھنٹے کتنے گزرے؟ 3۔ یعنی کہ جیندے دروازے تے ہر 20 منٹاں دے بعد ہک بھرا دی لاش پہنچی ہے۔ تے وت وی بھرا کوں تسلیاں ݙیندی رہی۔ بس ختم۔ خیمہ دے در تے آیا کھڑے۔ ٻاہروں کھڑ کے امام سلام کیتا ہے۔ اماں دیاں ڄائیاں، میݙا چھیکڑی سلام۔ اندروں بھیݨ آکھے، حسین سلام ہی آخری۔ تے اوہی خیمہ دے ٻاہروں کھڑ کے حسین اندر لنگھا، بھیݨیں تے بھراواں دے کوئی پردے تے نہیں ہوندے۔ امام فرمایا کہ مجبوری ہے، میں زخمی اتنا ہاں، جے میں اندر آناں ہو سڳدے کوئی پردہ دار مر ونڄے۔ بی بی آہدی، حسین توں اندر لنگھا، تیکوں جتنے زخم ہن میں اتنیاں پٹیاں بݨاواں۔ درجات بلند ہوون۔ بڑے کمال اور ادیب ذاکر ہیں ملک خورشید عباس پہوڑ۔ میں جݙاں وی ایں جاہ تے آواں نا، روایتاں پڑھنیاں ہوون، کوئی اتنیاں سجا کے انہاں اتھاں ݙو ترے روایتاں پڑھیاں، میݙا دل آہدے بھئی جیویں انہاں عین بعین لفظ پڑھے ہن، میں مومناں کوں اونویں سݨواواں۔ بی بی ݙٹھی بھرا دی حالت، تے بھیݨ آکھے، حسین توں اتنا زخمی ہیں؟ میݙے امام فرمایا، میݙے زخماں دی فکر نہ کر، میں مطمئن ہاں، کشتی کوں کنارے لا آیاں۔ چھیکڑی نسخہ علی اصغر میݙے کول ہئی، جیڑھا ہݨے کہا کے آندا پیاں۔ نالے بھیݨ تیکوں ہک مبارک ݙیوݨ آیاں۔ بی بی حیران ہو کے ݙٹھے، حسین، ایں ٹائم کیڑھی مبارک؟ میݙے بادشاہ فرمایا، تیکوں مبارک ݙیوݨ آیاں کہ آدم توں گھن کے عیسیٰ تک جیڑھا کم نبی نہ ہن کر سڳے، او میݙا 6 مہیناں دا پتر کر ڳیا۔ بسم اللہ، بسم اللہ۔ سائیں تیݙی نوکری قبول فرماوے۔ آباد رہو۔ جی بابا، میں لکھ دفعہ پڑھاں، میں ہزار دفعہ پڑھاں، جیڑھا کم، بسم اللہ، بسم اللہ، سلامت رہویں۔ بس ترے چار روایتاں سݨ کے تے میں بادشاہ دا ذوالجناح سݙویناں، سارے رل کے مکاݨ ہی ݙیسوں تے زیارت ہی کریسوں۔ جیڑھا کم آدم توں گھن کے عیسیٰ تک نبی نہ ہن کر سڳے، او میݙا 6 مہینے دا پتر کر ڳئے۔ تے بی بی آکھے، حسین توں گھبرا تاں نہیں ڳیا جو تیݙی فوج مک ڳئی ہے؟ بی بی آکھے، اگر تیݙی فوج مک ڳئی ہے تاں بھیݨ دی فوج حاضر ہے۔ تیݙے نال مرد ہن، میݙے نال سارے پردہ دار ہن۔ تیݙی فوج دا سب توں چھوٹا سپاہی علی اصغر ہئی، اے جیکوں ہݨے ہتھاں دے اتے کہا کھڑے۔ بی بی آہدی، میݙی فوج دا سب توں چھوٹا سپاہی ہے تیݙی دھی معصومہ۔ تیݙا جرنیل غازی ہئی جیڑھا لہہ ڳیا ہے۔ بی بی آہدی، جیڑھی میݙی فوج ہݨ شام دے پاسے ٹردی پئی ہے نا، تے میں شام فتح کرݨا ہے، اس دا جرنیل میں بݨائے عباس دی بھیݨ رقیہ کوں۔ نیاز حسین اڳلی ڳالھ وی سݨے۔ بی بی آہدی، حسین تیݙی مقتل گاہ ہے گرم ریت، میݙی مقتل گاہ ہے بازار۔ حسین توں گھبرا نہیں، توں گرم ریت تے سجدہ ݙے، بازار آوݨ ݙے، میکوں ہک دفعہ محمل توں لہوݨ ݙے۔ میں تیݙے نال وعدہ کر کے پئی ٹردی ہاں، اوں ویلے ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی تے بھرا بھرا ہوسی۔ ٻہوں لمبا مضمون ہے، میں سوچیندا کھڑاں انہاں وچوں کیڑھیاں روایتاں پڑھاں تے کیڑھیاں چھوڑاں۔ بہرحال، اتھائیں بھیݨ دے خیمے ٻیٹھا ہئی علی اکبر دا بابا، وداع کرݨ آیا ہئی۔ تے اتھاں امام حسین ہک پراݨا قمیض وی پایا ہئی۔ تہاکوں یاد ہے نا؟ میݙے مولا فرمایا کہ پراݨا قمیض آݨ ݙے، متاں مسلمان میݙے تن تے رہݨ ݙے۔ یار، اتھاں پراݨے ذاکر ہک بند وی پڑھدے ہن۔ میݙے امام فرمایا، گھن آ پوشاک پراݨی بی بی، اتے پیندئی جڳ پردیسی، توں ݙیکھ گھنیں ہݨے لحظے تئیں میݙی لاش تے لٹ پئے ویسی۔ امام ہک پراݨا قمیض پایا ہئی، متاں مسلمان اے میݙے تن تے رہݨ ݙیون۔ مگر حمید ابن مسلم آہدے، جیڑھی شام غریباں والی لٹ پئی ہئی نا، اسحاق بن جویریہ شام دا وسدا ہئی، جئیں امام حسین دا اے قمیض ہی لٹ گھدا۔ بس اتھائیں بھیݨ دے خیمے ٻیٹھا ہئی، ہک ظالم سݙ مارے، حسین، تیݙی فوج تاں مک ڳئی ہے، پتر بھرا بھتریجے مارے ڳئے نی۔ حسین جلدی کر، خیمے توں ٻاہر آ، جو تیݙے قتل دے بعد اساں جمعہ پڑھݨا ہے۔ میں تاریخ کھڑا پڑھدا۔ انہاں کیا آکھیا، اساں جمعہ پڑھݨا ہے۔ راوی لکھدن، تڑپ کے بتول دی دھی اٹھی ہے، ایویں جلدی دے نال بی بی ونڄ کے بابے علی دی ذوالفقار چائی ہے۔ او ذوالفقار چا کے امام حسین دے ہتھ تے رکھی ہے۔ بی بی آہدی، حسین، تیݙی بھیݨ دی حسرت ہے، تھوڑی جئی دیر بابے علی دا جلال ݙکھا۔ میݙے امام فرمائے، میں تاں زخمی ہاں، میݙے پتر مارے ڳئے، میݙے بھرا بھتریجے مارے ڳئے۔ عالیہ، ایں تلوار دی لوڑ تاں غازی کوں ہئی، اس کوں ݙتی ہووی ہا، او تاں افسوس دے ہتھ ملیندا ہویا ٹر ڳیا۔ بی بی آہدی، حسین، میں تاں شام دے پندھ کرݨے، تے میں شام دے وینداں تک آدھی ویساں، بھانویں جو میݙا بھرا زخمی ہئی، لیکن وت وی حسین جنگ کیتی ہے۔ بس بھیݨ جو آکھے، بیبیاں سوار کرائے، امام گھوڑے تے سوار ہوئن، سدھا گھوڑا ٹوریس تے عمر سعد دے خیمے دے دروازے تے آئے۔ میݙے امام فرمائے، میکوں سنڄاݨ، میں بتول دا پتر ہاں، تساں مارݨے تے میں کُس ونڄݨے۔ میں تہاکوں اے نہیں آہدا مارو نہیں، مارو بے شک، لیکن عمر سعد، ایہو ݙینہہ لہݨ ݙے۔ اے ظالم آہدے ݙینہہ کیوں لہیندے؟ سید آہدے ݙینہہ اچا کھڑے تے میݙیاں بھیݨیں در تے کھڑیاں۔ بسم اللہ، میں چاہندا ہاں جݙاں میݙے ڳل تے ضرباں چلن، میکوں کُسدا بھیݨیں نہ ݙیکھے۔ اے ظالم ݙیکھ کے آہدے، حسین اگر تھک پیاں، ہݨی ٹائم ہی بیعت چا کر۔ میݙے امام فرمائے، میں تے بیعت جوڑ نہیں، میں بیعت کرݨی ہووے ہا تاں ادھ رات ویلے مدینے چوں بھیݨیں نال لا کے نہ ٹرا ہوواں۔ تسا سمجھئی، مجبور سمجھئی، زخمی سمجھ کے ولا بیعت والا سوال کیتا ای۔ میݙے امام فرمائے، عباس دے علم ہݨی میݙے کول موجود ہن۔ میں علم نصب پیا کرینداں، اے 12 مربع میل نگری کربلا، اے درمیان وچ میں نیزے دی چونج دے نال ہک لکیر پیا چھکینداں۔ توں سپاہیاں کوں پاݨی پلا، فوج دے دستے تیار کر۔ میں تیݙے نال وعدہ پیا کرینداں، انوں میں پہلا حملہ کریساں۔ تیݙا ہک سپاہی میݙی تکبیر دی صدا توں پہلے لکیر عبور کر ڳیا، حسین تہاݙے ہتھ تے بیعت کریسی۔ ہݨ نیاز حسین، اے تسے حسین دا، میں تیکوں ہک حملہ پیا سݨوینداں، ذرا اے سݨے۔ امام فرمائے، میں تہاݙے ہتھ تے بیعت کریساں۔ عمر سعد، سپاہیاں کوں پاݨی پلا۔ ایں فوجیاں دے دستے تیار کرݨے شروع کیتے۔ سپاہیاں کوں پاݨی پلاوݨا شروع کیتا ہے۔ اے ہئی زخمی حسین دا پہلا حملہ۔ تے بھیݨیں کھڑیاں ہن انتظار اچ، تے منگدیاں کھڑیاں ہن دعا۔ بھرا دی کامیابی واسطے یا درجات بلند ہوون بابے غلام علی لنگاہ دے۔ او پڑھدے ہن کہ مومنو، اے ہئی امام حسین دا پہلا حملہ، اور جیڑھی امام نیزے دی چونج دے نال لکیر چھکی ہئی، اوں لکیر دے پہنچݨ توں پہلے 22,000 سپاہی دے سر ہک پاسے ہن تے دھڑ ہک پاسے ہن۔ اے ہئی زخمی حسین دا پہلا حملہ۔ ہر پاسے الامان دیاں صداواں، فوجاں نسین تے بھڄین جو اتنے جلال اچ زخمی حسین پیا لڑدا ہے۔ تے علی اکبر دے بابے میدان کربلا دے وچ حملے بابا ست کیتے۔ اور ست دے ست حملے اتنے وݙے جو انہاں دے اتے کئی کئی کتاباں لکھیاں ڳئیاں۔ بس آخری ݙو روایتاں سݨو تے وین پڑھنا۔ انہاں تے کئی کئی کتاباں لکھیاں ڳئیاں۔ لیکن انہاں دے وچوں علی اکبر دے بابے جیڑھا تریجھا حملہ کیتا ہے نا، اے تاں اتنا وݙا ہئی جو امام میمنہ کوں میسرہ تے الٹ ݙتا ہے، میسرہ کوں میمنہ تے پلٹا ݙتا ہے۔ بھڄدیاں ہوئیاں فوجاں کوں او کوفہ دیاں دیواراں ونڄ روکے۔ علماء، اور اے وی جو تریجھا حملہ ہاوے، مولا دے ذاکر تہاکوں ہک جملہ سݨیندن کہ امام حسین کئی میل فوجاں دے پچھوں گھوڑا چا بھڄایا تے کئی فٹ زین تے بلند ہو کے علی اکبر دے بابے آکھائی کہ ہݨ کھڑ کے لڑو، میݙا تھوڑا نقصان کیتا وے۔ بسم اللہ، جوانی ماݨی، بس تیاری کرو۔ میݙے، بسم اللہ، میݙے جوان اٹھے وے، میݙے مہمان مارے وے، میݙے یتیم بھتریجے دی لاش تے گھوڑے بھڄائے وے۔ ہݨ کھڑ کے لڑو۔ علماء اس دی وجہ ڳولݨ پئے ڳئے۔ بھئی وجہ تلاش کرو، حملے امام حسین دے سارے وݙے ہن۔ اے تریجھا حملہ زخمی حسین سب توں وݙا کیوں کیتا ہے؟ تاں بڑی محنت دے بعد ہک عالم دین اس دی وجہ تلاش کر کے اپݨی کتاب دے وچ لکھی۔ اس آکھے، مومنو، ݙاہویں والے ݙینہہ حملے امام حسین دے سارے وݙے ہن، لیکن تریجھا حملہ علی اکبر دے بابے سب توں وݙا اس واسطے کیتا ہے۔ او آہدے، لڑدیں لڑدیں اچانک امام حسین دا گھوڑا اتھوں آ گزرے جتھاں بازو کٹوا کے عباس ستا پیا ہئی۔ بسم اللہ، بسم اللہ، بس تیاری کر، میں قریب پہنچ ڳیا۔ جتھاں بازو کٹوا کے عباس ستا پیا ہئی، تریجھے حملے دے ٹائم۔ او آہدے، بھرا وی ݙیہدا ڳئے، جلال ہی ودھدا ڳئے۔ تے حملے زخمی امام کیتے نے ست۔ ست دے ست وݙے حملے۔ اچھا، میں ہݨ تہاکوں ہک روایت دے وچ امام دا اختیار ݙسینداں تے اس دے بعد ہک مرثیہ پیا پڑھداں۔ جو وقت دے امام دے کول طاقت تے اختیار کتنا ہوندا ہے۔ بابا جی، روایات وچ ملدا ہے کہ انوں علی اکبر دا بابا جنگ وچ مصروف ہئی۔ تے تساں سݨدے ہو نا، انوں ہک دریا دے کنارے تے ہک مائی دے کول پتر جھݨ ڳیا پاݨی دے وچ۔ تے اس ݙاہویں والے ݙینہہ اتھوں کھڑ کے علی اکبر دا واسطہ ݙے کے امام کوں سݙ مارا کہ علی اکبر دا واسطہ ای، میکوں دریا دے وچوں اے پتر بچا ݙے۔ اے عورت آہدی ہے، میں لحظہ گزرا، میں ݙٹھا زخمی گھوڑا، زخمی سوار، دریا دے کنارے دے نال گھوڑے ہی بھڄیندا آندا ہے۔ تے سݙ مارے، خضر، میݙا اکبر لہہ ڳیا ہے، میݙے اکبر کوں برچھی، بسم اللہ، بسم اللہ، تیاری کر آ، میݙے اکبر کوں برچھی لڳ ڳئی ہے، میکوں تکلیف ݙتی ہے، جلدی کر، ایں مائی دا پتر ولا ݙے۔ اے عورت آہدی ہے، مظلوم آکھے، خضر، ہر لہر وچ آواز آئی، لبیک یا حسین۔ امام اتھوں دریا دیاں لہراں چوں پتر بچا کے اوں مائی دے حوالے کیتا۔ ہک اے روایت، ہک ٻئی روایت میکوں پڑھݨ ݙیو، جو مومنین دے جتنے میں سارے دے چہرے پیا ݙیہداں، بالکل او موسم تبدیل تھی ڳئے اکھیں دا، تقریباً ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ تاں ہک روایت میکوں ٻئی وی پڑھݨ ݙیو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اڳلی روایت اے ہے کہ انوں امام حسین دے حملے جاری ہن، انوں کوفہ دا ہک وسدا، جیندا ناں تاریخ دے وچ عبداللہ ملدا ہے۔ اے آہدے تقریباً 6 مہیناں دے سفر دے بعد میں اپݨے شہر کوفہ پہنچاں۔ لیکن عبداللہ آہدے جیویں ہی میں شہر کوفہ پہنچاں، میں گھبرا ڳیاں جو پورے شہر دے وچ آہدے کتھائیں میکوں کوئی مرد نظر نہیں آیا۔ 1000 محلہ ہئی نا کوفہ دا، اے آہدے میکوں کتھائیں کوئی مرد نہیں ݙسدا۔ اے آہدے میں گھبرا ڳیاں، بھئی اتنا وݙا شہر ہے، کیا شہر دے وچ کوئی بیماری آ ڳئی ہے، کیا مرد ختم ہو ڳئے؟ جو پورے شہر وچ کتھائیں میکوں کوئی مرد نہیں ݙسدا۔ آہدے تے جیویں میں گھر پہنچاں، عبداللہ آہدے ایہو سوال میں اپݨے گھر والی تے کیتا ہے، کیا شہر وچ کوئی بیماری آ ڳئی ہے جو کوئی مرد نہیں نظردا؟ اے آہدے پہلے تاں چپ کھڑی ہئی، بس میݙا سوال کرݨا ہئی، عبداللہ آہدے میݙے گھر والی دیاں اکھیں وس پئین۔ اس آکھیا، عبداللہ، توں تاں ٹر ڳیا ہیں سفر تے، 6 مہینے گزر ڳئے، تے اللہ ڄاݨے کے جیہا ظلم بھرا چن چڑھ پیا ہے۔ اے چن چڑھے، اڄ تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں؟ ہر ڳلی، ہر چوک بازار اچ سپاہیاں دے دستے اعلان کر ڳئے جو اتھائیں نزدیک کوئی جنگل ہے جینکوں کربلا سݙیندن۔ تے سپاہیاں اعلان کیتے جو اتھاں ساݙی باغیاں نال جنگ چھڑ ڳئی ہے۔ کوئی پڳ ٻدھݨ والا جوان او شہر دے وچ نظر نہ آوے جو گرفتار کر گھنسوں یا قتل کر ݙیسوں۔ شہر دے جتنے جوان ہن او سارے ٹر ڳئے کربلا والے پاسے۔ نالے ہک اعلان ہور ہویا ہئی بھئی جیڑھے لوگ جنگ اچ شریک ہوسن اساں انہاں کوں منہ منگے انعام ݙیسوں۔ کجھ لوگ ݙر توں ٹر ڳئے، باقی انعام دے لالچ اچ ہن سارے جنگ والے پاسے۔ عبداللہ آہدے میں گھوڑے توں لہندا پیاں، بس مکائی کھڑاں، آخری روایت۔ اے آہدے میں گھوڑے توں لہندا پیاں۔ عبداللہ آہدے میݙی 4 یا 5 سال دی دھی میݙے سامݨے آ کھڑی ہے۔ اس میݙے سامݨے ہتھ ہی جوڑن تے رو کے آکھے، بابا، گھوڑے توں نہ لہو، جو اعلان میں سݨا ہئی، جئیں حکومت دا ساتھ نہ ݙتا انہاں دے گھر جلا ݙیسن، ٻچے قتل کر ݙیسن، بابا تے ظالم لوگ ہن، اساں سوہݨے پئے وسدے ہیں، متاں کوئی مخبری چا کرے تے ساݙے گھر کوں کوئی نقصان ݙیوے۔ بابا زین نہ چھوڑو، اتھائیں گھوڑے تے ٻیٹھے رہو، میں تلوار گھن آندی ہاں تے تسیں ٹر ونڄو انہائیں کربلا والے پاسے۔ تے ونڄ کے او جیڑھے باغی نال حکومت دی جنگ ہے، اس تے ہک حملہ تسیں کرو۔ عبداللہ آہدے، میں کئی وار دھی دا چہرہ ݙٹھا ہے، بھانویں جو 4، 5 سال دی ٻچی ہئی، لیکن اوندی ڳل دے وچ وزن ہئی۔ میں آکھیا، بیٹا تلوار گھن آ، میں جنگ تے وینداں۔ اے آہدے میݙی ٻچی تلوار گھن آئی ہے۔ عبداللہ آہدے تلوار میݙے ہتھ اچ، اپݨی حویلی دے وچ اے آہدے میݙے گھوڑے ایویں ست یا اٹھ قدم چائے ہن، جو میݙی دھی سݙ مارے، بابا، ہک منٹ رک ونڄو تے میݙی ہک ڳل سݨ کے ونڄائے۔ نیاز حسین جگر تے ہتھ رکھ کے روایت سݨے۔ عبداللہ آہدے میں رک ڳیا، میں آکھیا، بیٹا حکم۔ اے آہدے میݙی دھی سامݨے آ کھڑی تے ہتھ جوڑ کے آکھس، بابا، تساں ویندے پئے ہو جنگ تے، تے میں سݨدی رہندی ہاں کہ جنگاں دے وچوں مال غنیمت ملدا ہے۔ کافی ٹائم ہو ڳئے میں تلاش اچ ہاں، میکوں یمنی پتھر نہیں پیا لبھدا۔ اگر ہو سکے تاں میݙے واسطے جنگ اچوں یمنی پتھر گھن کے آوائے، جو بابا میں تلاش اچ ہاں، میں زیور بݨاواں۔ اور عبداللہ آہدے میں اتھے زین تے ٻیٹھا ہاں، اپݨی حویلی دے وچ ہک میݙی دھی میݙے کول آئی، ہک میں پیا سݨدا ہاں۔ میں آکھیا، بیٹا میں کوشش کریساں، اگر مل ڳیا تاں تیݙے واسطے جنگ اچوں یمنی پتھر گھن آساں۔ عبداللہ آہدے میں وعدہ کر کے ٹر تاں پیاں، لیکن اے آہدے میں مر ڳیا ہوواں ہا تے کربلا دے اوں اچے ٹٻے تے نہ آیا ہوواں ہا۔ اے آہدے میں اچے ٹٻے تے آ کے ݙٹھا ہے، اے تاں لکھاں دی تعداد اچ فوجاں اکٹھی ہن، ہر پاسے مارو مارو دی آواز ہے۔ آہدے وت میں ݙٹھا ہے کوئی ہک اللہ راسی ہے جیکوں لکھاں مارݨ آلے ہن۔ اوندے زخماں دے وچ زخماں دے نشان ہن، اوکوں تیراں دے وچ تیراں دے نشان ہن۔ آؤ بھائی، اٹھی آؤ۔ اوکوں تیراں دے وچ تیر لڳے ہوئے ہن، لیکن آہدے بھاویں جو زخمی ہے تے اکلا ہے تے اے لکھا ہے، لیکن اوندا ݙر تے اوندی ہیبت اتنی ہے، او جئیں پاسے اپݨے گھوڑے دا رخ مڑیندا ہے، آہدے اڳوں میلاں تک میدان صاف تھی ویندا ہے۔ جئیں پاسے گھوڑے دا رخ مڑیندا ہے، اڳوں میلاں تک میدان صاف تھی ویندا ہے۔ اے آہدے جیڑھا شہر دا سپہ سالار ہے، جیکوں میں ڄاݨدا ہم، تے جیڑھا میکوں ڄاݨدا ہئی، میں بالکل، عبداللہ آہدے، اوندے سامݨے ونڄ کے اپݨا گھوڑا روکا ہے۔ میں اس کوں اپݨی آمد دی اطلاع ݙتی ہے، تاکہ انہاں کوں پتہ لڳ ونڄے جو میں انہاں دی مدد واسطے آ ڳیا ہم، میݙے گھر کوں کوئی نقصان نہ ݙیوے۔ یا تے میں اوندے سامݨے گھوڑا روکا ہے تے میں اس کوں آکھیا کہ میں تہاݙی مدد واسطے آ ڳیا۔ آہدے تے کئی دفعہ ظالم میݙے پاسے ݙٹھا ہے تے ݙیکھ کے آکھیس، عبداللہ تیں چنڳا کیتا ہے، توں ہی ساݙی مدد واسطے کربلا اچ آ ڳئیں، اتھائیں کھڑ ونڄ، ہݨے او زخمی اتھاؤں آ گزرسی، کم از کم اس دے اتے ہک وار توں کر گھنیں، جو وت میں فرشتے تیݙا ناں لکھ گھنساں تے تیکوں یزید توں انعام گھنا ݙیساں۔ عبداللہ آہدے ہݨ بے نیام تلوار میݙے ہتھ اچ آئی، روایت سݨیں، اے تے بے نیام تلوار میݙے ہتھ اچ آئی، اے آہدے میں کھڑا ہامی بھئی کوئی ایجھا رخ بݨے، میں ہک حملہ کر کے تے انہاں دے سامݨے سرخرو تھیواں۔ یا آہدے کجھ دیر دے بعد اوہو زخمی لڑدیں لڑدیں ایویں سامݨے آ گزرے تے اوں سپہ سالار سݙ مارے، عبداللہ موقع ای، جلدی کر، ہک وار توں ہی کر گھن۔ آہدے تے میں اس مسافر دے پچھوں گھوڑا بھڄائے۔ آہدے کربلا دے میدان اچ او زخمی دا گھوڑا اڳوں ہئی، میݙا گھوڑا پچھے ہئی۔ تھوڑے جہے فاصلے دے بعد عبداللہ آہدے میکوں محسوس ہوئے جو زخمی اپݨے گھوڑے دی رفتار کم کیتی۔ اے آہدے میں ݙر ڳیا، شاید ایکوں پتہ تاں نہیں لڳ ڳیا جو میں حملہ کرݨا چاہنا۔ عبداللہ آہدے میں تھوڑی جی گھوڑے دی واڳ جھل گھدی۔ آہدے وت اوں زخمی دا گھوڑا ٹر پیا۔ آہدے میں اس دے پچھوں گھوڑا بھڄائے۔ تھوڑے جہے فاصلے دے بعد اچانک اس مسافر دا گھوڑا میدان کربلا دے وچ رک ڳیا۔ اے آہدے اس میݙے پاسے ݙٹھا نہیں، اتھاؤں زین توں ٻہہ کے اشارہ کر کے آکھیا، عبداللہ جلدی کر، اپݨا گھوڑا میݙے برابر گھن آ۔ نیاز حسین سمجھ کے روویں۔ آکھیس، عبداللہ جلدی کر، اپݨا گھوڑا میݙے برابر گھن آ۔ اے آہدے میں ݙر ڳیا، گھبرا ڳیا۔ اے کون ہے جیڑھا ایں جنگل اچ میݙا ناں ہی ڄاݨدا ہے؟ آہدے اڄاں سوچیندا کھڑا ہم یا اس زخمی ݙوجھا سݙ مارے، عبداللہ میݙے کول وقت کوئی نہیں، جلدی کر، اپݨا گھوڑا میݙے برابر گھن آ تے میݙے کول اپݨی امانت وصول کر گھن۔ اے آہدے جݙاں امانت دا ناں آئے نا، میݙا متھا کوچ تے آ لڳا ہے۔ اے آہدے ہݨ زیادہ دیر میں انتظار نہیں کیتا۔ عبداللہ آہدے میں اپݨا گھوڑا بھڄائے، میدان کربلا اچ میں گھوڑا اوں زخمی دے برابر گھن ڳیا۔ اس میکوں آکھیا، عبداللہ اتھائیں میݙے نال گھوڑا بھڄائیندا ڄل۔ آہدے گھوڑے بھڄدے آندے ہن، اتھوں بھڄدے گھوڑے توں زخمی اپݨے ہتھ اچوں ہک انگوٹھی لہائی ہے، میݙے پاسے ودھا کے آکھیا، جݙاں واپس ول ونڄیں دھی کوں یمنی پتھر ݙیویں۔ عبداللہ آہدے میݙا متھا کوچ تے آ لڳے، میں آکھیا، کون ہے غیب ڄاݨݨ آلا؟ آہدے ٻڈھی جئی کوک آئی، میکوں سنڄاݨ، میں حسین ہاں۔ عبداللہ کربلا لٹ پئے ڳئی ہے، میݙے جوان مہمان مارے ڳئے۔ میں نانے دا دین، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، پرسہ قبول ہو۔ سائیں تیݙی مکاݨ قبول فرماوے۔ سوہݨا استقبال کیتا ہی۔ میں حسین ہاں، میں نانے دا دین ودا بچائنا۔ میں سݨدا پیام تیکوں دھی آکھا ہئی نا جو میݙے واسطے یمنی پتھر گھن کے آویں۔ اے میݙی طرفوں دھی کوں یمنی پتھر ݙیویں۔ بس ست حملے کیتے، سݨدے رہندے ہو، اٹھویں حملے دی تیاری اچ ہئی۔ ہک بی بی سݙ مارا، پیو دے جلال ݙکھائے نی، ماں تاں تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہے۔ کر تیمم تے پڑھ نماز، جو نبی وی تیݙا سجدہ ݙیکھݨ ٹبہ کربلا تے پہنچ ڳئے۔ زخماں ای زخماں دے نشان، تیراں ای تیراں دے نشان۔ بابا رہوار بھڄدا ویندا ہئی۔ میݙے امام کئی وار آکھے، گھوڑا میں تیݙے اتے راضی ہاں، میکوں لہا۔ تاں زخمی گھوڑے جواب ݙتا ہے، زہرا دا ڄایا زخماں تیکوں زین توں میں کیویں لہاواں، زہرا دا زخماں توں چورے تیکوں زین توں میں کیویں لہاواں۔ اے نازاں پلیا تپدی زمین، کوئی جھا نہیں لبھدی کتھاں پاسا لاواں۔ اے نازاں پلیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، گھوڑا کھڑا دے۔ اے نازاں پلیا تپدی زمین، کوئی جھا نہیں لبھدی کتھاں پاسا لاواں۔ اے نازاں پلیا تپدی زمین۔ میݙے امام کئی وار آکھے، رہوار میکوں لہا، میݙی مک ڳئی ہے۔ تاں زخمی گھوڑے جواب ݙتا ہے، وسدا پیا ہے تیراں دا مینہ، نیزے برابر آ پہنچا ݙینہہ، وسدا۔ آؤ، بسم اللہ، میݙے بادشاہ دی سواری گھن آؤ۔ رہوار کھڑا دے، جئیں بھیݨ دے ݙکھ بے چین کیتے، او وی آہدی کھڑی اے، کیویں ٻاہر آواں۔ جئیں بھیݨ دے ݙکھ بے چین کیتے، او وی آہدی کھڑی اے، کیویں ٻاہر آواں۔ جئیں بھیݨ دے ݙکھ میں تیکوں روہی بادشاہ دی سواری دا پیا سݨ۔ کیویں ٻاہر آواں، جئیں بھیݨ دے ݙکھ بے چین کیتے۔ ٹھہر بھائی، بابا ہک منٹ ٻیٹھے رہسو۔ بھائی جان، پہلے میکوں ہک ویݨ پڑھݨ ݙیو، جݙاں میں آکھساں تاں وت مومناں کوں منظر ݙکھائے بھئی گھوڑے پاسا کیویں لایا ہئی کربلا دے میدان۔ میݙے امام فرمائے، تساں بابا ہک دفعہ میݙے ݙیکھسو، میݙے امام فرمائے، مرتجز میں تیݙے اتے راضی ہاں، توں ٹر ونڄ۔ آہدے اکبر دا بابا، تہاکوں اکلا چھوڑ کے کیویں ٹر ونڄاں؟ میݙے امام فرمائے، کیوں نہ چھڑیندا؟ آہدے اکبر دا بابا، میکوں ہک پراݨا وعدہ نہیں بھلدا۔ امام فرمایا، کیڑھا وعدہ؟ تاں رہوار جواب ݙتا ہے، تطہیر والی چادر نے پائے، تیݙی ماں نے میکوں ہنجوں کھوائے۔ تطہیر والی چادر تے پائے، تیݙی ماں نے میکوں ہنجوں کھوائے۔ پارت ݙتی ہئی نہ چھوڑے ونڄ وچ، ݙکھیا دا قرضہ کیویں لہاواں۔ پارت ݙتی ہئی۔ بسم اللہ، ہݨ مومناں کوں منظر ݙکھاؤ، منظر ݙکھاؤ۔ امام حسین دا رہوار او سامݨے ݙیکھو، پاسا پیا لیندا ہے، پاسا پیا لیندا ہے۔ پارت ݙتی ہئی نہ چھوڑے ونڄ وچ، ݙکھیا دا قرضہ کیویں لہاواں۔ پارت ݙتی ہئی نہ چھوڑے ونڄ وچ۔ عزادارو، سامݨے ݙیکھو، امام حسین دے گھوڑے پاسا لائے۔ نہ چھوڑے ونڄ وچ ݙکھیا۔ توں ماتم وی کریں گا تے سݨدا ہی آ۔ تیکوں کچھی دے رنگ وچ ہک مرثیہ ہور سݨوینداں۔ ݙکھیا دا قرضہ کیویں لہاواں، پارت ݙتی نہ چھوڑے ونڄ وچ۔ ختم ہو ڳئی مجلس۔ 13 ضرباں دے نال پس ڳئے حسین۔ تے حسین دی شہادت دے بعد زخمی ذوالجناح پہنچے خیمے۔ تے عالیہ حسین سوال کیتا جو حسین کوں کیویں لہایا ای؟ تاں زخمی مرتجز جواب ݙتا ہے، تیݙا ویر لہہ ڳئے، تیݙا ویر لہہ ڳئے، وچ بن دے ٻہہ ڳئے، وچ بن دے ٻہہ ڳئے۔ پیا آہدا ہاوی نہ ٻاہری آویں، پیا آہدا ہاوی نہ ٻاہری آویں۔ سفراں وچالے، سفراں وچالے، میݙی دھی جو نالے، میݙی دھی جو نالے۔ سینے دی آہدی ہے کولوں سماویں، سینے دی آہدی ہے کولوں سماویں۔ بی بی آہدی ہے رہوار، کوئی ٻئی وصیت کیتی ہس یا کوئی نہ؟ آہدا سجاد دی وصیت کر کے آہدا ہاوی، ایہو ہے ماں ہاوی، ایہو ہے